جديدة لهنا متعاقدين، جينا باش نطلبوا الادماج بدون قيد ولا شرط. انا جيت هنا malgré عندي arrêt travail تاع 30 jours. جينا من كامل الولايات، الولاية بجاية، باش نديروا مسيره سلمية vers Alger، من بجاية، من مديرية التربية لبجايه الى Alger، لخاطرش درنا خطوات ما سمعوناش. درنا وقفات امام مقر مديرية التربية في كل ولايه، ما كان حتى واحد سمعنا. زاد بعثنا طلب ملاقاه السيدة الوزيرة التي رفضت رفضا قاطعا ملاقاتنا. مطلبنا وجئنا في هذه الوقفة الاحتجاجية اليوم في انطلاقا ان شاء الله مسيره تنطلق من عين المكان من ولاية بجاية نحو الجزائر العاصمة، كتصعيد الوقفة الاحتجاجية التي قمنا بها الاسبوع الماضي في الجزائر العاصمة.